ٹھیک ہے، مال وݙا ٻہہ ڳیا، تساں بندراں دے وچ گھاہ ہی کھاسو تے مینگڑا ہی لہیسو۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ مریندے پئے برانڈے دے اندر کلے مال واسطے، کیوں ٹھنڈ پوندی پئی ہے ڈھیر۔ تے جوان کوں سویل دا میں آکھیا، اڄ کلے مار، رات مال کوں اندر ٻدھیسوں۔ میں ݙیہداں جوان دا پتہ کرینا۔ سݨاؤ سئیں، کیویں کلے کیویں رہے؟ ٹھیک۔ فائنل ٹھیک ہے؟ جی۔ کیا حال ہی راہنے؟ ٹھیک ہے۔ اچھا، چوکھے کلے مار کے دینے۔ اے والے کیا وجہ ہے؟ اتھے مارے ہیں نا، پراں پچھاں کر دے۔ ہاں، نہیں نا، سلھاں پاڑ تے نا کھاسی والے۔ اچھا، اوندا کوئی سائیڈ تے مارے ہیں نا۔ اے ٹھیک ہے اتھے۔ ہلدے تے نہیں کھڑے؟ کوئی نہ۔ ایݙے وی ہک مارے۔ کیا وجہ؟ اے ٻکریاں نے۔ او چونڈے چ؟ کیا تھا، او گاں دے۔ او چونڈے چ ہی کیتا ہی؟ ادھر ہی کرنا۔ ہاں۔ ادھر ہی تھے، ٹھیک ہے۔ ادھر ہی ٹھیک ہے؟ اچھا۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست۔ گڈ۔ سکی لکڑ پھٹے نا۔ ایندے کول تو کہاڑا چا کے او بہتر ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیا رکھوں تو آن دے؟ شاباش، شاباش، شاباش۔ کلے مکمل کر، گھاہ کوں لئی کھڑے پاݨی، گھاہ وی ہک تاں سکدا پیا ہے۔ تے چل ونڄ۔ تے برسین کوں لا ݙتے سے پاݨی، بالکل سکدا پیا ہے۔ میں کہ لاؤں، ہک تاں ساڳ یعنی کہ نہ تھیوے۔ چھوٹا چھوٹا ہے نا، ذرا چنڳا تھی آسی، کوئی ساڳ دا وی گزارا مزارا تھی ویسی۔ چلو کوئی ساڳ پکاؤں، اڳے ہک واری پکایا سے، دوبارہ میں آکھیا ول پکاؤں، کیوں سبزیاں دا بادشاہ ہے نا ساڳ۔ ایں وجہ توں بھئی چلو اے پاݨی لیسوں۔ تے ول اڄ ذرا موسم ہی خراب ہے، بادل بݨے کھڑن تے دھپ تکھی کائنی ہے، ٹویل سولر تے چلدی پئی اے لائٹ چلی، یعنی کہ نا دھپ جو گھٹ تھی ڳئی ہے، تے ہیں وجہ توں یعنی کہ نا پاݨی گھٹ تھی ڳئی ہے۔ ہیں وجہ توں پاݨی گھٹ تھی ڳیا، ذرا موسم اوہو جی ہے نا۔ کل وی ساݙا زیان تھی ڳئے، یعنی کہ اے کبوتر دے آ تے اتھے کر ٻاہر آن، ٻاہر۔ تے ٻاہروں دے کوئی کتے آیا ودن تے ہو جانا نا، کبوتر چا ڳئن۔ بڑا ظلم تھی ہے۔ تے مکی الحمدللہ فائنل تھئی پئی ہے، حالی کچھ کھڑی ہے۔ تے کچھ پٹی تے آئی پئی، اساں آکھیا ذرا ہے گلی، یعنی کہ سنی ہے حالی، اس طرح سک ونڄے تے ول چھل ویندے۔ ایں وجہ توں۔ صبح صبح the time ہے، اے بݨا کھڑائی سے اساں اپݨے، یعنی کہ کیمپ لا کھڑایا سے۔ رات دا بھئی اتھائیں کر بندہ ستا، کھٹ چارپائی پا کے دے اتھائیں اندر، تے اتھائیں اندر یعنی کہ نا سردی کولوں بچ بچا۔ موسم ݙیہدے پئے وے، بادل بالکل لک ڳیا۔ ول پاݨی والا اے بݨ ڳیا نا، بدل اڳوں آ ڳیا، ہیں وجہ توں پاݨی رک ڳیا۔ اے آ ڳیا، ول پاݨی آ ڳیا ہے۔ اے موسم صاف تھی وے تے ول ہے۔ ہیں؟ چلو، اللہ خیر کریسی۔ چل، دروازہ کھول۔ چل، دروازہ بند کر چا۔ ہݨ مکمل تھی ڳئے؟ لے، ہیں؟ اوکے۔ چلو، چلو ٹھیک ہے، بس ول جانا نا، اے کیوں ذرا ٻیر کوں وی ہلکی ہلکی چھانڈو چا تلے، دھپ لڳدی نہیں مال کوں، ہیں؟ سکون دے ٻیٹھن نا دھپ وچ۔